السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله عندنا ليكتور ديكسيون الوحدة الثالثة الصفحتان 72 73. Lire un poème qui sensibilise à la solidarité. سنقرأ نص شعري يحسس بالتضامن. العنوان ديال النص الشعري Joyeux anniversaire. ولكن قبل قراءة النص الشعري سنجيب عن أسئلة Je découvre le poème. Je découvre le poème, اكتشف النص الشعري. La première question, observe l'image, لاحظ الصورة. Où se trouvent les personnages? أين يوجد الأشخاص؟ لأن هاد الأسئلة هادو ديال جو ديكوفر لو بويم غادي نجاوبو عليهم فقط من خلال الصورة. إذن غادي نرجعو للصورة باش نشوفوها. دونك où se trouvent les personnages أين يوجد الأشخاص. إذن كنشوفو بأن هاد الأشخاص هادو كيتواجدوا حول واحد المائدة. دونك هادشي اللي غادي نكتبو ils sont autour d'une table. إنا كنهضروا على لي بيرسوناج، يمكننا نديرو لي بيرسوناج sont autour d'une table ou bien ils sont autour d'une table، يعني هما حول مائدة. La deuxième question, qu'est-ce qu'il y a sur la table؟ ماذا يوجد على المائدة؟ على المائدة كنشوف عندنا واحد الكاطو كبير، يعني واحد الحلوى ديال عيد الميلاد كبيرة، وكنشوفوا مشروبات هنا تقدر تكون مناضة أو عصير. دونك sur la table على المائدة عفوا. sur la table il y a une tarte، يعني كاين واحد لا tarte، يعني كاين واحد الطورطة ديال عيد الميلاد. et des boissons ومشروبات. تقدر تكون مناضة، تقدر يكون عصير، غالبا عصير، حيت هنا في هاد القارورة هادي كنشوف هنايا واحد الصورة ديال الفواكه هنايا، يمكن يكون عصير. اذا غادي نديرو حنا دي بواسون صافي. دونك sur la table il y a une tarte et des boissons. La troisième question, de quoi va parler le poème؟ عن ماذا سيتحدث النص الشعري؟ يعني حنا مازال ما قريناش النص الشعري، ولكن كتبقى فقط توقعات. يعني من خلال هذيك الصورة اللي عندنا فيها هذوك الأشخاص حول المائدة، ديك المائدة اللي فيها واحد الحلوى ديال عيد الميلاد، كاينين مشروبات. كذلك من خلال العنوان ديال النص الشعري Joyeux anniversaire نقدروا نقولوا il va parler d'un anniversaire، يعني هذا كيبقى فقط توقع. il va parler d'un anniversaire يعني أن هذا النص سيتحدث عن عيد ميلاد مثلا. La question numéro 4, qui a écrit ce poème؟ يعني غادي نكتب لو نون دو بويت اللي هو الشاعر. يعني هنايا كتكون عندي هنايا في تحت لو بويم. دونك هنايا celui qui a écrit le poème c'est Claire Poutier. هذا هو لو بويت الشاعر. دونك غادي نكتبو c'est Claire Poutier qui a écrit le poème. c'est Claire Poutier qui a écrit le poème، يعني هو اللي كتب هاد النص الشعري. Claire Poutier كيتسمى un poète. La question numéro 5, de quel document est-il tiré؟ يعني من أي وثيقة، من أي وثيقة يعني استخرجنا هاد أولا خرجنا هاد النص الشعري. دونك هنايا عندنا dans les poètes de l'an 2000، يعني من هنايا خرجنا هاد النص الشعري أو اقتطف من هاد الدوكيمون هذا، من هاد الوثيقة. donc il est tiré du document les poètes de l'an 2000. il est tiré du document les poètes de l'an 2000. الآن غادي نمشيو باش نقراو النص الشعري Joyeux anniversaire. كيف ما ولفنا كنديرو جوج ديال القراءات. القراءة الأولى كتكون مع الشرح المبسط، ثم القراءة الثانية كتكون عادية. Joyeux anniversaire، عيد ميلاد سعيد. 2000 ans de vie sur terre، 2000 سنة من الحياة على الأرض. 2000 ans de vie sur terre. C'est un bel anniversaire،
إنه عيد ميلاد سعيد جميل عفوا إنه عيد ميلاد جميل c'est un bel anniversaire a fêté sans cri sans guerre يعني نحتفلوا به بدون صراخ بدون حرب sans guerre بدون حرب avec parents sœurs et frères يعني مع الآباء الأخوات والإخوة مع الآباء الأخوات والإخوة au banquet de fin d'année le banquet هو المأدبة أو الوليمة يعني في وليمة نهاية السنة il faudrait faire inviter يعني خاصنا نعرضه il faudrait faire inviter tous les enfants affamés les enfants affamés هما الأطفال اللي الجائعين يعني اللي ما لاقين ما ياكلوا tous les enfants affamés tristes الحزينين et abandonnés والمتخلى عنهم متخلى عنهم يعني بدون رعاية بدون حنان إلى غير ذلك autour de l'immense table حول المائدة الكبيرة جدا sur des coussins confortables على وسائد أو وسادات مريحة même les plus misérables يعني حتى هذوك البؤساء أو الفقراء se sentiraient formidables غادي يحسوا براسهم مزيانين هنا عندنا دي بوانتي يعني أنهم يعني حيدوا واحد الجزء من هذا النص الشعري حيدوه 2000 ans de vie sur terre 200 سنة من الحياة على الأرض c'est un tel anniversaire يعني هاد عيد الميلاد يعني في شكال داير fêtons-le sans cri ni guerre يعني نحتفلوا به بلا صراخ بدون صراخ بدون حرب on nous aimons tous en frères يعني ونبغيو بعضياتنا بحال الإخوة غادي نوليو عاوتاني نديرو واحد القراءة أخرى عادية joyeux anniversaire نديرو لا liaison joyeux anniversaire 2000 ans de vie sur terre c'est un bel anniversaire à fêter sans cri sans guerre avec parents sœurs هنا اللي بغينا نديرو لا liaison sœurs et frères au banquet de fin d'année il faudrait faire inviter بحال غادي ندير هنا على liaison faire inviter tous les enfants هنا نديرو لا liaison tous les enfants affamés tristes وندير لا liaison tristes et abandonnés autour de l'immense table sur des coussins confortables même les plus misérables se sentiraient formidables 2000 ans de vie sur terre c'est un tel anniversaire fêtons-le sans cri ni guerre en nous aimant tous en frères الآن غادي ندوزو جيكوت اي جو كومبرون يمكن زربت شويه في هاد القراءه هذه الثانيه غادي نولي ندير واحد القراءه اخرى بشويه باش يعني كلشي يتبع معايا دونك joyeux anniversaire 2000 ans de vie sur terre c'est un bel anniversaire à fêter sans cri, sans guerre, avec parents, sœurs et frères. Au banquet de fin d'année, il faudrait faire
faire inviter tous les enfants affamés. Tous les enfants affamés. Tristes et abandonnés. Tristes et abandonnés. Autour de l'immense table, sur des coussins confortables. Même les plus misérables se sentiraient formidables. 2000 ans de vie sur terre, c'est un tel anniversaire. Fêtons-le sans cri ni guerre, en nous aimant tous en frères. Deux, j'écoute et je comprends. اسمع وأفهم أو أستمع وأفهم. La question numéro 6. Quelles sont les personnes qu'il faudrait inviter à cet anniversaire؟ يعني شكون هما الأشخاص اللي كيخصنا نعرضوا عليهم في هاد عيد الميلاد؟ Quelles sont les personnes qu'il faudrait inviter à cet anniversaire? Donc le poème, il faut inviter les enfants affamés, tous les enfants affamés, tristes et abandonnés. إذا هادوما الأشخاص اللي خاصنا نعرضوا عليهم. Donc il faudrait inviter. نحاولوا دائما ندير جملة ونقدوها مزيان. Donc il faudrait inviter يعني خاصنا نعرضوا على tous les enfants. Il faudrait inviter tous غادي نحاولوا نقدوها هنايا tous les enfants يعني جميع الأطفال affamés الجوعى يعني اللي ما لاقينش ما ياكلوا affamés يعني هذا واحد النص شعري جميل جدا كيحث على التضامن يعني ان هذه 2000 سنه وحنايا على الارض يعني كيخصنا نكونوا متضامنين ما بيناتنا ونحسوا براسنا كاننا يعني جميع الاشخاص يعني على انهم اخوه واخوات حتى دوك الاشخاص يعني اللي الجوعى والمتخلى عنهم يعني انهم خصنا نتضامنوا معهم كذلك. Donc il faudrait inviter tous les enfants affamés, tristes et abandonnés. Tristes et abandonnés. أول المتخلى عنهم. La question numéro 7. À quelle occasion faudrait-il les inviter؟ يعني بأي مناسبة غادي نعرضوا عليهم؟ بأي مناسبة غادي نعرضوا عليهم؟ غادي نعرضوا عليهم بمناسبة 2000 ans de vie sur terre، بمناسبة 2000 سنة من الحياة على الأرض. يعني 2000 سنة وحنا والإنسان عايش على الأرض. Donc il faudrait les inviter à l'occasion de 2000 ans de vie sur terre. Il faudrait les inviter il faudrait les inviter يعني خاصنا نعرضوا عليهم بمناسبة à l'occasion. غادي نحاولوا نكتبوها هنايا ما عندناش البلاصه ولكن غادي نحاولوا نكتبوها هنايا à l'occasion de 2000 ans de vie sur terre. À l'occasion de 2000 ans de vie sur terre. يعني بمناسبة 2000 سنة من الحياة على الأرض. 2000 ans de vie sur terre. نمر إلى صفحة رقم 73. صفحة رقم 73 هي تتمة ديال lecture diction. Joyeux anniversaire. Donc la question numéro 8. Comment doit-on fêter ce bel anniversaire يعني كيفاش خاصنا نحتفلوا بهذا عيد الميلاد الجميل؟ Donc on doit
on doit fêter ce bel anniversaire sans cri ni guerre. يعني بدون صراخ بدون حرب. Donc on doit fêter. اولا نديرو on doit le fêter باش ما نطولوش علينا بلا ما نديرو on doit fêter ce bel anniversaire نديرو غير on doit le fêter. On doit le fêter. يعني خاصنا نحتفلوا به كنهضروا هنا على هاد لو على ce bel anniversaire. On doit le fêter sans cri ni guerre. يعني بدون صراخ بدون حرب sans cri sans guerre. La question numéro 9. Que faut-il faire pour qu'il n'y ait ni cri ni guerre. يعني شنو خاصنا نديرو باش ما يكون لا صراخ لا حرب. يعني خاصنا كيف ما قال الشاعر في النص الشعري on nous aimons tous en frère. يعني خاصنا نبغيو بعضياتنا كإخوة كأننا إخوة. donc on doit s'aimer tous en frère. On doit s'aimer. يعني خاصنا نبغيو بعضياتنا on doit s'aimer tous en frère. يعني بحال الإخوة tous en frère. يعني هذه دعوة باش نبغيو بعضياتنا ونبتعدوا على الكره وعلى الغضب وعلى الحروب إلى غير ذلك. يعني لأنها تدمر الإنسانية والإنسان. La question numéro 10. Où va-t-on se réunir. يعني أين سنجتمع. يعني من خلال النص donc on va se réunir autour de l'immense table. يعني حول واحد المائدة كبيرة اللي غادي تجمع يعني الإنسان. donc on va se réunir. دائما نحاول نكتب جملة مفيدة. on va se réunir autour de l'immense table. حول المائدة الكبيرة. autour de نكملو هنا de l'immense table. La question numéro 11. Que représentent les mots 2000 ans. يعني هاد الكلمات هادو شنو كيمثلوا 2000 ans. يعني 2000 سنة. 2000 سنة من ماذا؟ 2000 سنة من الحياة على الأرض. يعني الإنسان عايش على الأرض منذ 2000 سنة. donc les mots représentent 2000 ans de vie sur Terre. donc les mots les mots 2000 ans les mots représentent ou bien كان اولا نديرو il représente من الأحسن نديرو il représente. يعني كنهضروا على les mots il représente 2000 ans de vie sur Terre. كيمثلوا ليا 2000 سنة من الحياة على الأرض. 2000 ans de vie sur Terre. J'étudie la forme du poème. يعني هنايا غادي سندرس شكل القصيدة أو شكل النص الشعري. la forme يعني الشكل ديالو. La question numéro 12. Combien de strophes compose le poème. غادي نرجعوا للنص الشعري باش نشوفوا لي ستروف اللي كاينين فيه ونحسبوهم. لأن في النص الشعري عندنا هنايا هذه ستروف. يعني شنو كنعنيو بستروف؟ يعني واحد المجموعه ديال الابيات ما بيناتهم كيكون واحد الفراغ ما بين شاك ستروف وشاك ستروف كيكون واحد الفراغ هنايا. دونك هذه سي اون ستروف. هنايا عندنا اون ستروف وهذه حتى هي سي اون ستروف. يعني بحال الفقرات في النصوص العاديه النصوص النثريه. هنايا اون ستروف وحتى هنايا عندنا اون
ستروف. يعني هنايا هذا كيتسمى ان فير ان فير ان فير، هذا ان فير. مجموعه ديال الابيات هنايا كيكون ما بيناتهم فراغ، هذه كتشكل ليا اون ستروف. غادي نحسب شحال ديال لي ستروف عندي. دونك عندنا هذه 1 2 3 4، عندنا 4 strophes dans ce poème. Il y a 4 strophes. إذن وغادي نكتبو combien de strophes compose le poème. Donc le poème se compose de 4 strophes. غادي نكتبو le poème se compose de 4 strophes. 4 strophes. La question numéro 13. De combien de vers est constituée chaque strophe؟ يعني كل ستروف أو كل فقرة شحال فيها، ماشي فقرة ولكن ستروف شحال فيها من بيت شعري. غادي نرجعوا للنص الشعري باش نشوفوا. دونك هنايا كنلاحظوا بأن هذه اون ستروف شحال فيها 1 2 3 4 vers. 4 vers dans chaque strophe. يعني هذه اون ستروف، هذه ستروف، تا هذه ستروف، تا هذه ستروف، هذه ستروف. دونك هذا ان فير، هذا ان فير، يعني بيت شعري. هذا ان فير بيت شعري. اذا عندي شحال من بيت شعري في كل ستروف؟ 1 2 3 4. Nous avons 4 vers dans chaque strophe. Et on va écrire de combien de vers est constituée chaque strophe. Chaque strophe est constituée de 4 vers. chaque strophe، يعني كلهم لي ستروف عندنا فيهم 4 vers، 4 ديال الابيات الشعريه. chaque strophe est constituée de 4 vers. نكملوا هنا de 4 vers. par quoi commence tous les vers؟ باش كيبداو جميع الابيات الشعريه، باش كيبداو bien sûr une majuscule. donc tous les vers commencent par une majuscule. كيبداو بماجيسكول يعني بحرف كبير. tous les vers commencent، يعني كنحاولوا نديروا جمله مفيده، ما نجيش ندير غير باغ اون ماجيسكول. نو، تو لي فير كومونس باغ اون ماجيسكول. يعني حتى في الجواب كيكون جواب مفيد باغ اون ماجيسكول، يعني هذا الجواب هذا كيجي احسن. دونك il commence par une majuscule. كيبداو بحرف كبير. tous les vers commencent par une majuscule. La question numéro 15. Quelle est la rime de la 4e strophe? غادي نمشيو le poème. donc هذه la première strophe، هذه la deuxième، هذه la troisième. la 4e strophe هي هذه la 4e strophe. شنو كنقصدوا بلا ريم؟ هو داك الصوت او داك الاصوات اللي كتكون في الاخير ديال الابيات الشعريه، يعني كيكونوا بحال دوك الاصوات اللي كيكونوا بحال في الاخير ديال الابيات الشعريه. دونك هنايا عندنا لا 4e strophe. وي دونك هنايا عندنا terre، anniversaire، guerre، frère. اذا عندنا ديك ار anniversaire guerre frère. اذا هني كنسمع ديك ار هذه هي لا ريم اللي في لا 4e strophe. اذا غادي نكتبوا لا ريم دو لا 4e strophe اي لا ريم هو داك الصوت اولا الاصوات اللي كيكونوا في الاخر ديال الابيات الشعريه، كيكونوا مشروكين في ما بينات الابيات الشعريه. دونك لا ريم دو لا 4e، نكتبوها غير هكذايا، دو لا 4e strophe اي نديروها هنايا اونتر هذا، نكتبوا ديك ار بحال هكذايا ار.
لان هي هذه لا غيم اللي مشروكه ما بيناتهم ار. La question numéro 16. Quels sont les points utilisés par l'auteur؟ يعني شنو هما النقط اللي استعملهم الكاتب او الشاعر يعني لو بويت. دونك هنايا كنلاحظ بان الى utiliser des points، يعني عندي نقطه وعندنا des points d'exclamation. دونك les points utilisés يعني النقط المستعمله، عندنا لا فيرغول ولكن ما دخلش لا فيرغول في لي بوين. دونك يعني ما قالولناش لي سيني دو بونكتياسيون، قالولنا غير لي بوين. دونك لي بوين utilisés sont، عندنا بوين وعندنا بوين ديكسكلاماسيون. هادو هما اللي عندنا لي ديفيرون بوين، بوين اي بوين ديكسكلاماسيون. j'enrichis mon lexique. أغني معجمي. عندنا واحد الكلمات مشروحة يعني شرحناها في النص وغادي نعاودو نشرحوها. بونكي يعني مأدوبة أو وليمة، الشرح ديالها un repas de fête réunissant un grand nombre de personnes، يعني واحد وجبة ديال الحفلات اللي كتجمع واحد العدد كبير من الأشخاص، يعني كنسميوها بالعربية مأدوبة أو وليمة. عندنا ايضا ميزيرابل تري بوفر يعني فقير جدا. ابوندوني يعني متخلى عنهم. ليسي سون سوان اي سون افيكسيون يعني متخلى عنهم يعني بدون رعاية صحية، بدون عناية. عندنا formidable remarquable extraordinaire. remarquable يعني مهم، extraordinaire رائع. je dis bien le poème، أقرأ جيدا النص الشعري. 17 la question numéro 17 découpe en syllabes. دونك هنايا عندنا هاد البيت الشعري مقسمينه لنا إلى سيلاب. 2000 هنا عندنا 2000 هنايا 1000 بوحدها. 2000 ans de vie sur terre. c'est un يعني c'est بوحدها، سيلاب بوحدها و تان سيلاب بوحدها. c'est un bel anniversaire. l'anniversaire. marque les pauses، هنا غادي ندير التوقفات. دونك فاش كتكون عندي فيرغول كنتوقف غير شويه. autour de l'immense table sur des coussins confortables même les plus misérables se sentiraient formidables. هنا عندي بوين ديكسكلاماسيون غادي نتوقف، ولكن في هادو كنتوقف غير شويه. غادي نعاودو autour de l'immense table sur des coussins confortables même les plus misérables se sentiraient formidables. La question numéro 19 lis en respectant les liaisons et les enchaînements. يعني هنا غادي نقرا هاد الابيات هادو، نحترم لي ليزون اللي كاين ما بيناتهم والارتباطات اللي كاين ما بيناتهم. au banquet de fin d'année il faudrait faire inviter، ما نقولش faire inviter ولكن faire inviter يعني بحال هاد الاو هادي وهاد بحال هاد الاو ما كايناش faire inviter. tous les enfants ندير لا liaison tous les enfants affamés tristes et abandonnés. هكذا كنكونوا سالينا الصفحتين ديالنا رقم 72 73. شكرا جزيلا على المتابعة وإلى حصة مقبلة إن شاء الله. مع السلامة.